السلام عليكم. D'abord, on va traiter la troisième partie de l'étude de fonction logarithme népérien du devoir de préparation numéro 2, l'effet les nombres complexes et logarithme népérien. Donc, on va traiter le جزء الثالث من دراسة الدالات اللوغاريتمية للفرض التحضيري رقم 2. بطبيعة الحال الامتحان الوطني. هنا كتلاحظوا لينونسي soit U1 la suite numérique définie par U0 est 1 sur 2 et quel que soit n appartient à n, Un plus 1 est égal à f de Un. La première question montre que quel que soit n appartient à n, Un comprise entre 0 et 1. Les trois questions classiques. Puis on va étudier la monotonie de la suite Un et on va déduire que la suite Un est convergente et on va déterminer sa limite. كتلاحظوا الجزء الثالث الهدف منه نترتاو هذه المتتاليه UN حيث المتتاليه UN بلس 1 تقال اف دو UN لكل ان من ان و U0 هي واحده على جوج. السؤال الاول بغينا نبينوا ان المتتاليه نبينوا ان UN محصوره بين 0 و 1. والسؤال الثاني غندرسوا الرتابه ديال المتتاليات ثم نستنتجوا انها متقاربه ونحددوا النهايه ديالها. داكور دونك غادي نتوكلوا على الله وغادي نبداو الجزء الثالث. دونك هنايا série de préparation numéro 2, fonction logarithme et nombre complexe. Donc هنايا سلسلة التحضير رقم 2 دراسة الدالة لوغاريتمية. الدوال لوغاريتمية خلاص والأعداد العقدية اللي ترطيناها في فيديو سابق. دونك السؤال الأول نحط هنا المعطيات. هنا الجزء الثالث partie 3 U0 est 1 sur 2 et quel que soit n appartient à n, Un plus 1 est égal à f de Un. مزيان. La question l'oula vient montrer que quel que soit n appartient à n, Un comprise entre 0 et 1. Donc bien sûr on va faire une démonstration par récurrence. Donc il y a le schéma d'ILHA pour n égale le premier terme à 0 بالنسبة ل n كتساوي 0. Donc شحال هي U0 هي 1 sur 2 وعندي 1 sur 2 comprise entre 0 et 1. Donc la relation est vraie pour n égale 0. Donc صحيحة من أجل n كتساوي 0. دابا غنبداو سالينا الانيسياليزاسيون يعني اساس الترجع. غنبداو دابا البرهان. سوا n appartient à n ليكون n كينتمي ل n. supposons que les données نفترض أن UN محصورة بين 0 و 1 et montrons que U0 هنا UN plus 1 وهنا هي 1. donc ونبين أنه مزيان. دابا qu'est-ce qu'on a? On a UN est comprise entre 0 et 1. عندنا هادي حسب افتراض الترجح. Donc qui dira la fonction? La fonction, on change le tableau de variation ديالها. كتلاحظوا هنا بين 0 و 1 la fonction est croissante. Donc هنايا f est croissante. F
تزايدية بين 0 و 1. دونك نقدروا ندخلوا هنايا اف دو 0 وهنا اف دو يو ان وهنايا اف دو 1 اللي كتعطينا. نرجعوا للدالة هي ها اف دو اكس اف دو 0. هنا غنغومبلاسيو اف دو 0 هي 1 sur 2. هي اف دو 0 هي 1 sur 2. اف دو 0 هي 1 sur 2. اف دو يو ان هي يو ان بلس 1 وهنا اف دو 1 إلا مشينا حسبنا اف دو 1 1 بلس 1 هي 2 وهنا الان دو 1 هي 0 مشات هادي بقات لنا 2 2 sur 2 هي 1 دونك عطينا 1. وكنعرفو بأن 1 sur 2 est supérieur strictement à 0 كبر 0. دونك هنايا غتولي لنا puisque un plus 1 كبر من 1 sur 2 1 sur 2 كبر من 0 donc un plus 1 كبر من 0. وهنا غنكونو سالينا لا ديمونستراسيون ونديرو لا كونكلوزيون. quel que soit n appartient à n, un est comprise entre 0 et 1 donc خلاصة. donc سالينا la question الأولى. D'abord on veut étudier la monotonie de la suite un. الرتابة ديال المتتالية un. Pour cela غنمشيو لا كاستيون اللي متعلقة لا بوزيسيون ريلاتيف وغتلاحظوا هنايا راه مونطخينا quel que soit x appartient à l'intervalle 0,1 f de x supérieur à x. مونطخيناها ديجا عندنا quel que soit x appartient à l'intervalle 0,1 qu'est-ce qu'on a f de x كبر من x هو égal. هادي عندنا ديجا ce qui fait on a un appartient à l'intervalle 0,1 هي نورمالمون راه appartient à l'intervalle 0,1 ouvert ياك بيسكو لا appartient هنايا راه كاين هنايا حيت هذا الانترفال اوفير 0,1 كاين في وسط الانترفال 0,1 فيرمي. دونك عندنا يو ان كاينه في هذا الانترفال هادي عندنا كتعطينا بان اف ديال يو ان غتكون سوبيريور ايكال ا يو ان. اي نومبر كاين في الانترفال 0,1 اف ديالو راه اكبر منه. دونك هي عندنا هادي اللي كتعطينا ان يو ان بلس 1 حيت اف دو يو ان يو ان بلس 1 سوبيريور ايكال ا يو ان. وهادشي كيقول لي بان لا سويت يو ان اي كرواسونت. دونك المتتالية يو ان تزايدية. Donc سالينا من الرتابة غندوزو دابا لا تروازيام كيسيون. on va déduire qu'elle est convergente que بان المتتالية متقاربة. دونك عندنا يو ان لقيناها كرواسونت et majorée par ديما كرواسونت مع ماجوري ديكرواسونت مع مينوري. دونك هنا ماجوري par 1. donc UN est convergente. نعاود نكتبها هنايا UN تزايدية ومكبورة بالعدد واحد إذن UN متقاربة. سالينا الشطر الأول من لا كاستيون 3. غندوزو دابا للشطر الثاني باش نحددو الصالينات. Pour déterminer la limite de la suite, donc qu'est-ce qu'on va faire?